جی السلام علیکم ناظرین، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا میزبان سنگر عبدالغفار کنوں، تساں ݙیہدے پئے ساݙے یوٹیوب چینل سرائیکی رونق۔ جی ناظرین، کافی سارے دوست واٹس ایپ تے میݙے کنے پچھدے ٻیٹھن، کالاں مار تے پچھدے ٻیٹھن بھئی آر جے مہوش دی بیٹی مسکان زہرا کیوں خودکشی کیتس؟ آخر کوئی وجہ تے ہوسی۔ بھائی جان، تہاکوں یاد ہوسی جو کجھ ݙینہہ پہلے آر جے مہوش دا ڄوانترا اور مسکان زہرا دا منگیتر یونس گورچانی خودکشی کر تے اپݨے آپ کوں اللہ پاک دے حوالے کر ݙتا ہئی۔ اللہ پاک انہیں دے درجات بلند فرماوے، ٻہوں افسوس تھیا۔ اور اوندے بعد آر جے مہوش کوں ہی ایندا صدمہ ٻہوں سارا لڳے، ٹھیک ہے نا۔ اوندے بعد جیرھے وی مطلب ویورز ہن، آر جے مہوش دے ہن یا مطلب یونس گورچانی دے ہن، او یکے دے یکے مطلب تنقید کرݨ پئے ڳئن آر جے مہوش تے یا مطلب مسکان زہرا تے، بے حد تنقید کیتے نے۔ یونس گورچانی دی خودکشی دے واقعے دے بعد میں آر جے مہوش دے یوٹیوب چینل دا وزٹ کیتے تاں میں ݙٹھے بے شمار لوگیں آر جے مہوش اور مسکان زہرا کوں تنقید دا نشانہ بݨے پئے ہن۔ بھئی آر جے مہوش اور مسکان زہرا، تہاݙی وجہ کنے ہی یونس گورچانی نے خودکشی کیتی ہے۔ تساں اونکوں لٹے وے، جیلے پیسے ہن، پیسے شیسے بٹور گھدے وے، اوندے بعد جیلے او شودا مجبور تھی ڳئے، اوں ویلے اونکوں رشتے دا وی انکار کر ݙتے وے۔ تاں ہیں وجہ کنے تساں ہی یونس گورچانی دی موت دے ذمہ وار ہیوے۔ تاں میں ݙٹھے، اوندے بعد بے حد لوکیں تنقید دا نشانہ جیلے بݨائے نا، صاف ظاہر ہے ڈپریشن دا انسان شکار تھی ویندے، ٹھیک ہے نا۔ انسان آہستہ آہستہ ڈپریشن دا شکار تھی ویندے، جیندی وجہ کنے انسان خودکشی کرݨ تے مجبور تھی ویندے۔ اونکوں ٻیا کوئی رستہ نہیں لبھدا، ٹھیک ہے نا۔ آخر دے وچ تمام دوستیں کنے ہک ریکویسٹ ہے میݙی، بھئی دوستو، کوئی وی ڳالھ ہووے تاں اوندے ݙوہائیں پہلو ݙٹھا کرو۔ ہک تے سوچ سمجھ تے تنقید کیتا کرو، اوندے بعد ݙوہائیں پہلو ݙٹھا کرو، ݙوہائیں پاسے ݙٹھا کرو۔ ایویں تنقید دا نشانہ بالکل نہ بݨایا کرو، کہیں دی زندگی دا سوال ہوندے۔ ٻہوں سارے دوست میݙے کنے پچھدے پئے ہن، بھئی آر جے مہوش دی بیٹی مسکان زہرا نے خودکشی کیوں کیتی ہے، وجہ کیا ہے؟ تاں میں ݙساواں دوستو، ڈپریشن انسان کوں کھا ویندے، ٹھیک ہے نا۔ اساں لوگ سوچیندے کائنسے، سمجھیندے کائنسے، ایویں بس کمنٹ لکھ ݙیندے سے، تنقید کرݨ شروع کر ݙیندے سے۔ تاں لہذا سوچ سمجھ تے کمنٹ کیتا کرو اور تنقید دا نشانہ نہ بݨایا کرو، تاں بہتر ہے۔ تاں اینجھے ویلے میکوں تاں ایویں لڳدا پئے بھئی آر جے مہوش صاحبہ دی بیٹی مسکان زہرا نے خودکشی ڈپریشن دی وجہ کنے ہی کیتی ہے۔ میکوں ایویں لڳدا پئے، باقی تہاکوں کیویں لڳدے کمنٹ دے وچ لازم ݙسیسو۔ تاں اصل وجہ کیا ہے، کیوں خودکشی کیتس مسکان زہرا نے، اے اللہ پاک ہی ڄاݨدے۔ اصل وجہ وی سامݨے آ ویسی انشاءاللہ دوستو، ٻہوں جلد آ ویسی۔ اوندے بعد اڄ 6 نومبر 2022 کوں آر جے مہوش صاحبہ دی بیٹی مسکان زہرا نے خودکشی کیتی ہے اور 5 وڄے اڄ نماز جنازہ، قل خوانی کݙاں تھیسی، او وی ݙسیسوں۔ اور مسکان زہرا خودکشی کیوں کیتیسی، انشاءاللہ اے وی ٻہوں جلد پتہ لڳ ویسی۔ باقی دوستو، مسکان زہرا دے حق اچ دعا کریسو، بس ہݨ دعا ہی کر سڳدوں۔ تساں وی دعا کریسو جو آر جے مہوش صاحبہ دی بیٹی مسکان زہرا کوں اللہ پاک جنت الفردوس اچ اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرماوے، آمین۔ اور لواحقین کوں صبر جمیل عطا فرماوے، آمین۔ ملدے ہیں نویں ویڈیو اچ، ہݨ گھندے اجازتاں، اللہ حافظ۔